ہسپتالن مز بیمار دارو التماس دعا کرم خدایا زہرائی مرضی سو شفیع وسیلہ تمن سارنی بیمارن کر شفا یہ کامل عطا پروردگارا قسم چی حسین زہرا سلام یمو التماس دعا چی کرم زن مرد و صغیر و لکٹ و کبیر و بڑے استاد و طالب علم و دوست و احباب و رشتہ دارو بحق بازی ابو الفضل العباس علیہ السلام سے شفیع وسیلہ خدایا پرت کنس مومن مرد مومن زنان نندن مشکلن کرتا آسان خزار نندن مشکلن کرتا آسان ملتمسین نندن مشکلن کرتا آسان یمی جموس نندن مشکلن کرتا آسان نام بنام حاجت کرتا کروا پروردگارا یم در نظر بیمار گام شہر بیمار ہسپتالن مز بیمار دارو التماس دعا کرم خدایا زہرائی مرضی سے شفیع وسیلہ تمن سارنی بیمارن کر شفائی کامل عطا تیندے پاسان روحانی جسمانی دادن کر پن لطفک دوا قرض دارن کر قرض ادا پروردگارا ظلم ظالم کرتن فنا بالخصوص امریکہ جنایت کارچ حکومت اسرائیل ہت کرتن نیست نابود پروردگارا حضرت آیت اللہ العظمہ خامنائی سیستانی و باقی مرجع دین علماء دین رشتک ازہر بلا روز بروز کرتک عزت تعبیر و عطا پروردگارا یم گزریم ذاکر زوار عالم فاضل سید سادات مومن مومنات یمن جمعن جماعت مجالس اہل بیت محافل اہل بیت لول از بران یوان از بوزان از بوزناوان از تمنی تک پنی جوار رحمتم ساری کرز غریق بحر رحمت